واتان گریڈ اپ سچ چیز کرو وضو پت کرو تو چاہے تو بچن کو تم سے سکون دس کی چن اس اپ شوز کرو چاہے تم تم تریش بے وضو کرو ہم سو تین سچ بعد بیماری پھالن تم اپچن کرو مسجد تے سون کا تا جن تو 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 چن اس دیر سکون بھائی پیچر سکون تم کرو سران تم تا ٹیچر لائن تو جی وا سران کرو یہ نہ نہ کرو اصلی یمنے اپ یمنے تریش بچن بلا بچن بچارن بات دیتا شوزن تتہ چھ تم پتہ ونان تتہ چھ ماج پلیر مگر یہ چھ ونان کہن یہ چھ آب دود یہ ونان کہن زتہ وے دے آب آس نلکن آب پیور سون سون ووت نہ دور کی تو یہ مگر اس آخ نسا آس گیری سنی و تو واپ سی پیر تتہ چھ زورت دیدی کی تر مگر آس گیری دے سون ایان اس کیا تر آس نوری اتھا آب دیدنس مگر یہ لیتی آس آس سون سون چھ آس کیس واتن دوئی دوئی تری دوئی آب دول سنی و آس کیا دوئی چھنے سواتن کی نت کیس اگر پرادو تی وای اگر تم سات زین استار گیر گام گام پلیش مگر اس اور سو کر میر بو نی خیا اس کیا کرو اپ کس کار کرو کی مگر چلا کا اپ میرے سین اس اچھا اچھا چن تریش اچھا سو بولر کا تریش بنان اچھا سو بولر کا سران کرن کی تھا بنان اچھا اپ پائٹ متا کی بودارن بودارن تراوا پلان کر اپ کی سون ایت ماس چن کا بوزا اچھا نال کا نا اپ تا اپ سات کی شیل نا اپ تراو نال کا اچھا پلان کر اپ خدا پہ ہن ہیکن بہن پہ گھر سیر بنا کالس پہ تلن کی